Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. سنڀال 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 منهنجا سائين. مشڪرن جو. اٿي اٿي مٿي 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 هيڏا وي وي. مشڪرن جو ڳوٺ ٿئي. امان پاڻي کڻي آ پاڻي کڻي آ. اچي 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 پاڻي پاڻي. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن. مان هتي ڪيئن آيو آهيان؟ منهنجا سائين، عشق جون ڀانواٽيون کائي، سيٺياڻيء جي سڪ ۾ اچي هتي پهتو آهيان. سيٺياڻيء جي سڪ؟ سيٺ صاحب، مان توهان جي لاء چانهه ٺاهي اچان؟ چانهه؟ نه نه چانهه ڪونه ٿو پيان. مون کي واپس وڃڻو آ. پنهنجي قرب جا قدم ڀري مس مس ته منهنجو اڱڻ اوجاريو ٿئي. ڳالهائين ٿي يا شاديء جو ڪارڊ ٿي پڙهين؟ شاديء جي ڪارڊ جي مٿان منهنجي شاعري ته لکيل هوندي آ. ۽ ان جي ڪري ئي ماڻهو سڏ ڀرڻ ڪونه ايندا آهن. مون کي واپس وڃڻو آ. ڪهڙي پاسي کان وڃان؟ سيٺ صاحب، جهڙي پاسي ڏانهن آيا آهيو نه، ان پاسي ڏي. ڪهڙي پاسي هيڏانهن؟ هيڏي، هيڏي، هيڏي. هيڏي؟ ڀلا منهنجو ته مٿو ڦري ويو آهي، ڪيڏانهن؟ ڪيڏانهن وڃڻو آهي؟ هيڏانهن. چرين چرين منهنجي به اڙجي وئي. هاء هاء اهڙي قسمت. مس ڪي اکيون اکين سان وڃي ٺهڪيون. پاڻي کڻي تڪڙ ۾ اچي پهتي. هه؟ چيائين به پاڻ ته پاڻي کڻي آ، پر آء مڙسالو مري پويان ته پوء؟ ڪونه پيو مري. اهي عشق جا گهايل ائين ئي هوندا آهن. مان ته توکي پاڻيء جي لاء ٽاريو. ته ٽري وڃ ته ٻه گهڙيون ڪي نيڻ نيڻن سان ملن. پر تون پاڻي کڻي اچي ٺهڪو ڪيو. تون پڇين پئي نه ڇوري. ته اسان وٽ بنگلا ۽ گاڏيون ڪٿان اينديون؟ او اتان اينديون اتان. سيٺ ڌنو منهنجو گهوٽ ٿيندو. ۽ اسان هن جي سڄيء ملڪيت جا وارث ٿينداسين. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مش. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.